سلام علیکم دوستان عزیز، روز شمو بخیر. همیشه آرزوی ازمه بلده شمو سلامتی و صحتمندی و تندرستی بده. دیگه از شمو تشکر مونم که امرای ازمه بودین. دیگه یک مقدار کمکی را از استرالیا به نام خانم روز روبین بلده انمی فامیلی را که اینال ده ویدیو شمو عزیزا مینگرین، بلده ازونا ره کده بود. انمی ره مو بریم تحویل میدیم. باز ویدیو انشاءالله مینگرین شمو عزیزا. اینا همراه از ما باشین تا آخر ویدیو را. This is a gift from Miss Rose Robin for citizens of Australia, for this family. We are glad to Miss Rose and Robin for this act of kindness. Actually, this act can save many lives. Once again, I ask you to help. Bundle of thanks. We appreciate your support. تشکر مونم امزی خانم روز روبین که واقعا ده این نیازمندای افغانستان را در نظر داره. دیگه اینال همراه از ما باشین تا ویدیو دیگر را باز ببینیم که اینا کدام فامیل استه و این همو فامیلیه که اونا خودش مشخصا انتخاب کدن. باز اونمو پیسه راستی که اونا رای کده بودین از استرالیا، مستقیم مشخصا برای ازینا گفته بود که برین مشخصا تحویل ازینا کین به مقداری 17,060 افغانیه. خب، باید بریم داخل خانه شیم. این بندای خدا را. یا الله. آقای خراسانی آمدی؟ یا الله. یا الله، آمده نیشین. خوبین؟ جان بخیرین، سلامتین، خیرتین، خانه خیرت، بخیرین، سلامت هستین؟ خوش باشین، بخیر باشین، سلامت باشین. الحمدلله، فضل خدا را، بخیر باشین، سلامت باشین. خو، ای بچای تو چطوره؟ خوبه؟ علیرضا چطوره؟ والله ای ریزه را بردی سنگ ماشا. اره، امروز ما آمدی، شما همین تر چی بودین، دوستا ما اینجا آمدیم دیگه، اینا نبود، سنگ ماشا رفتین دیگه. خبر نیم شما کی آمدین بسه؟ مو هم امروز کو رفتی شو مندی خو؟ شو مندی، سبایش آمدی. سبایش آمدی، نه؟ خو، خو، خو. دیگه یعنی بودی دکتر، یعنی بنده خدا را ای گفته که والله شما برو. ای السنا یا؟ آره، السنا. خو، ای چی داده بی؟ ای شکم شی مثلا قبضیت چی بود، قبض میورد، خشکیت بود. خو. باز دکتر بردی و دکتر گفته که شما برین پاکستان، اینجا مشکل شما حل نمیشه، کابل برین، نه؟ از خاطر شکم شی؟ نه، از خاطر شکم شی گفت، اگر چیزی به چیز چیم شی، چیم شی درمان میشه، نظر شما نه؟ چی گفت؟ چیم شی گفت مشکلات چی، ولی اینجا دکتر صحیح نیه، ببرین اول کابل، اینجا برین، نشدن پاکستان، اینجا برین، نه؟ مو گفت والله مو هزینه نداری که پاکستان بری، کابل بری. ای گفتن که چی؟ احتمال جور شدن شی چی؟ نه، ما که گفتم الان مثلا سه دفعه چی میشه، گفتم عملیات کرد، به خاطر که اول به دنیا آمده در چیز از وقتی دکتر گفت ما نمیگم که خوب نمیشه. امی دکتر گفت که مثلا شما هزینه زیاد می‌خواین، هزینه زیاد داشته باشین که ایرا امکان خوب شدن است، یعنی شاید هم 1 لک لازم میشه یا زیادتر، ایر پاکستان ببرین. مو نمیگم که جور میشه. گفت الان خی حرف مرف هم نمی‌زنه، نه. الان خی گفتگی هم شاید هم درس دو و یک چشمش دید و یک شاید هم که هرچی گفته الان ممکن گلو ملونش گفت یک معاینه شونه. دماغ مماغ شی. گفت بلده احتیاطاً، گفت ما نمیگم مشکل چی حتما. گفت که الان چشم ازی، گفت امکان خوب شدور داره. چشم ازی نمینگرنه؟ الان نه، الان به کلی نمینگرنه. الان نه برون خبر نه، نه خانه خبر، بیچاره هم مترسته. ازی بلده ازی عینک نگرفته، نه؟ نه، بلده ازی. نه، عینک مشکلات پولی نداشته. آره. بری کابل، غزنی دیگه متر منده یافته. الان تو مو بیچاره که مکتب مره نمیره. مکتب که مره خو بیچاره قرآن می‌خونه، خیلی سرشو، خیلی هم ذهن شی خوبه. روی خو کتم چسبین ندم کتاب. قرآن نزدیک می‌گیره، قرآن نزدیک می‌گیره. امین چی میشه عملیات شده یک چند سال پیش در ایران. امی حالا میشه وقت امو دکتر دعا دریم و در دکتر چی رقم عملیات کرد راستی؟ امی رایگان عملیات کرد. امی بچه که تیم رو رایگان عملیات کرد. دکتر ایرانی بود؟ دکتر ایرانی بود، اگاه. اون مو رو رایگان عمل کرد. اون مو چی میشه الان گفت عینک ازی تا 18 سالگی باید باشه. یا عینک رو میدم نظری خدا نمنه. الان مگه عینک باشه چی میشه، الان ده ای روزا مگه که ما این چیم ضعیف‌تر شده. مگه نمینگرم دیگه، آو می‌زنه. مگه موسوزه بعض غیتا. دیگه الان که پیسه هم که اون مو بردیم بلده شی عینک می‌گرفتی. یعنی ریزم. خب، صحیح، انشالله اگر رفتی چی شد، انشالله باز اگر پیسه آمد ما در خدمتیم، باز چی مونیم. خدا تو هم عمر بده، هر کسی که پیسه رایی کدم خدا خیر بده، هم در دنیا هم در آخرت. به نام خانم روز روبین که از استرالیا یک هدیه رایی کده به مبلغ 17,000 افغانی. در دنیا خدا خوار نکنه. آفرین بچه دیگه. جان، حقا. سویل دکارتیه؟ اور در دین دنیا خدا خوار نکنه. خیر، خیر. پسان چی؟ آدم بازم خدا رو شکر کنه که رقم نفرا پیدا میشه که کمک مونه. من شما میره خوش حساب کن، همونطور حساب کن دقیق که کم نباشه. نه، خدا تو رم عمر بده، اون نفر که رایی کدم خدا خیر بده، هم در دنیا هم در آخرت. تا حالا به خدا این یک نفر پیدا نشده که می بچه 1000 روپیه یا مثلا یک 2 روپیه ده دیشی دیده که این آقا کمک، خدا شاهده. این می هم هدیه خدایی از طرف خدا تو در تو رایی کده، تو در مو آوردی. نه، ما در خدمت. یعنی خدایی تو رسیده. یعنی به خدا، خدا تو رم عمر بده، ده قسم دعا دره، ده اونایی که رایی منم دعا دره، دعا زیاد ده اونا دره. یه قسم دعا دره که یک پرسان نکنه. 17,060 افغانی، 17,060 افغانی. خدا تو رو عمر بده، اونایی که رایی کدم. خیر کنه والا شما، خدا شما هم خیر بده، اونایی که رایی کده. خدا. یعنی باور که الان سال نو نه، ما نتونستم لباس نو کنم. به خدا باور که یعنی از خداوند عالم منکرم نه که خود روزی رم بازم خدا مرسیم نه، برای نه منکرم نه، روزی از خداوند عالم منکر نه، نه آدم. یعنی مشکلات را که خدا میده یا امتحان یا یک چیزی هست. خب بازم آدم در صبر خدا باید صبر داشته شی. بازم همی کسایی که کمک مونه خدا وار خیر بده، خدا وار این قدر بده که جمع نتنه، خدا تو رم عمر بده. خوب، انشالله اگر رفت کسی کمک شنه، دوستای گرامی، دمی بنده خدا کمی درمان شنه، چقدر ناز بچه دیگه. انشالله بردین این طرفا دکتر مکتر، بازم اگر ما کمک شنه که ما در خدمتیم دیگه. ما هم باز پیسه کسی نمون خم این پیشم به نه، خدا تو عمر بده. زیاد شنه باز میدیم دیگه. نه، خدا تو عمر بده. در خدمتیم دیگه. خب، بخیر باشین دیگه. خدا خیر بده. باشین. اونایی که پول رایی کده خدا در دنیا و آخرت خیر کنه. ولی یک جهان تشکر از شما، خیر کنه. آمین، آمین. این پشت نماز فعلا می علیرضا قرآن می‌خوانه. این می علیرضا میشه وقت چه دعا داره. این همی که یک عینک بینگرم نه قرآن. الان چند کلام ملا رو سوره قرآن رو بره. چند سوره رو بره. خب. یعنی همیشه وقت الان هم میگم همچین که مو دکتر عملیات کده ده قمزو قدر دعا داشتش که تو دعا نه خود من قدر دعا. دیگه الان هم همی که یک رای پایش نمیریزه، یک رای پایش نبره، یک کلوش پاش، الان بیچاره این ده کمر خانه هم نمو که برو گوشت موری. کمر خانه هم نه بیچاره. خب، خوبه. هیچ. یک کم گپ می‌زدم. بیخونه این. دوستان گرامی، این ویدیو خیلی وقت پخش کردیم، ویدیو از اینا رو دیگه تا کس تانوس کمک نکرده بود. این دفعه دوستا کمک کردن، تقریبا یک دو ماه میشه به نظر من، 2 ماه پیش بود اگر. آره، 2 ماه شده. 2 ماه پیش بود. خب، بخیر باشین دیگه، سلامت باشین، سلامت باشین، خوش باشین دیگه. دوستا، شما تشکرینم که امروز ما بودین، یک جهان سپاس تشکر دیگه. خوش سلامت باشین. خیر.